Good morning, my students. Today we are going to do some revision in unit 1, unit of ratio. Complete letter A, the ratio between the circumference of a circle and its diameter length. لما نيجي نعمل ratio between circumference and diameter or radius length, remember the rule of circumference. Circumference equal diameter by d by and circumference equal 2 by r اللي هي radius length. Circumference to diameter اللي هو الكويشن بتاعنا. انت هتشوف الدايمتر هتبقى equal 1, كأننا عملنا divide by diameter equal 1, and circumference ايه اللي هيبقى remainder فيها لما نعمل divide by d هيبقى لك الباي. يبقى circumference تبقى باي والدايمتر مكانها هيبقى 1. اوكي طب circumference and radius, الradius مكانها هيبقى 1 نفس الطريقة, radius هيبقى مكانها 1, واللي هيتبقى لك في الرول بتاعة circumference هيبقى 2 باي. يبقى circumference radius 2 by 2. Letter B, a factory produces 3000 cans of soft drink in 4 hours. Then the rate of production is space cans per hour. طيب الريت احنا هنعمل ال 3000 cans over او divide ال 4 hours. ما ننساش اليونتس بتاعتنا عشان دي اهم حاجة في الريت. Rate has a unit. Okay. هنعمل 3000 over 4 أو divide by 4 equals 750. اليونتس بتاعتنا cans over hour هتتعمل per hour slash معناها per hour. Letter C عندنا, if the ratio among the measures of angles of a triangle 2 to 3 to 4. عندنا 3 angles, الريشيو مديها لنا 2 to 3 to 4. Then the measure of greatest angle is space degree. طيب انا عندي هنا مفيش اي real number يا مستر. دي بقى معلومة لازم انت اللي تفتكرها, لو نسيتها مش هتقدر تحل المسألة. انت عندك هنا الريشيو محتاج real number, مفيش ولا دي ولا دي ولا دي. طب هنعمل ايه؟ انت عارف ان sum of measures of any angles in any triangle, sum of measures of angles in any triangle equal 180, so you have the sum. يبقى هنبدأ كده ratio between the first angle, second angle, third angle and the sum 2 to 3 to 4, ratio of sum هتبقى 2 plus 3 plus 4 equal 9, والreal number اللي هو sum 180 degree. طيب تفتكر هتكون ال greatest angle عند مين؟ ratio 2 ولا 3 ولا 4؟ اكيد طبعا عند 4 اللي هي third angle عندنا. يبقى الـ third angle أو الـ greatest angle هتبقى cross multiplication 4 times 180 over 9. طبعا الـ cross الـ numbers اللي هي بتبقى joined together هي اللي بتعمل time over 9. هتطلع لنا equal 80 degree. تعال نشوف هنا ratio between 3 numbers and we have 3 over 4 1.5 to half. طب احنا طبعا عندنا هنا two methods. طبعا an fraction we can convert to decimal if the denominator can be converted to 10 or 100,000. عندنا denominator هنا 2 و 4, طبعا ليهم friend يبقى ممكن نشتغلها decimal وممكن نشتغلها fraction, بس احنا هنشتغلها fraction عشان لو ما كانتش تنفع نعمل لها convert, عشان لو المسألة جت لك حاجة تانية فيها 3 او 6 او 8 مثلا مع 9 اللي هي الفراكشنز هي ما تنفعش تتعملها convert to decimal number. طب الفكرة عندنا ايه؟ ان احنا هنعمل multiplying by the LCM اللي هو lowest common multiple للdenominator اللي هو هيكون 4. طب انا يا مستر مش عارف اعمل LCM, او ممكن ما يكونش في LCM اللي دول حاجة دايركت هقعد افكر. لا, عندك طريقة سهلة جدا, خد الdenominators together وعملها multiply. 4 times 2 times 2 equals 16. وانت هتعمل multiply by 16 to all the ratios. 3 over 4 times 16 هتبقى 12, 3 over 2 times 16 هتبقى 24, half times 16 هتبقى 8. ونبدأ simplify عادي خالص, divide by 2 6, 24 divide by 2 12, 8 divide 2 equal 4, another step divide by 2
3 6 2، وطبعا دي اللي هتبقى simplest form. letter E احيانا يجي يدي لك في المسألة سواء هي complete او story يقول لك في two ratios عندنا. التو ريشوز دي احنا بنخليها ريشيو بتوين 3 نمبرز بالطريقه اللي هنقولها دلوقتي، ودي اللي هي البارت اللي كان موجود في الليسن بتاعنا اسمه كومبايننج ريشوز. عندك تو ريشوز وبنخليها 1 ريشيو امونج 3 نمبرز. الفيرست ريشيو مديها لنا 2 تو 3، يبقى الريشيو اوف A 2 وال B الريشيو بتاعتها 3 وال C ملهاش ريشيو. طب السكند ريشيو هنعملها في انذر رو، نعمل صف جديد كده ال B to C equal 4 over 5. طبعا الفيرست ال B الريشيو بتاعتها 4، يبقى نكتبها تحت ال B في الصف الثاني 4، والريشيو بتاعت ال C هتبقى 5 اللي هي السكند تيرم، هتبقى 5 تحت ال C. طب عندنا هنا في سبيس الكومبليت كولم ده اللي هو 3 و 4، الحاجات اللي هي الريشيو بتاعتها موجوده اب وداون في التو روز. ال 3 هنكتبها هنا وال 4 هنكتبها في السبيس ده، يعني الرو اللي فيه سبيس هناخد او نملاه من الريشيو اللي موجوده في الكومبليت كولم 3 و 4 دول. اوكي طيب كده عندك 2 3 3 و 4 4 و 5. هنعمل التو روز دول تايم توجذر، يبقى 2 تايمز 4 ايكوال 8، 3 تايمز 4 ايكوال 12، 3 تايمز 5 ايكوال 15. يبقى كده عندك ريشيو among 3 نمبرز اللي هم A to B to C، 8 to 12 to 15. يبقى الريشيو اللي طالبها مننا اللي هي A to C هتبقى 8 to 15. تمام؟ طبعا الريشيو اللي طلعت لك دي لو فيها سمبليفاي لازم هتعمله. اوكي؟ طب بالنسبه للكومبليت كولم في عندنا نوت مش شرط يكون في الميدل، ممكن يبقى في الفيرست، ممكن يبقى في اللاست، تيرم، مش هتفرق معاك في اي حاجه خالص. السبيس اللي موجود في الرو هتملاه من الايه؟ من الكومبليت كولم. طيب هنا جاي يا ولاد بيقول لي in a school if the number of girls equal 5 over 7 the number of boys and the number of boys exceeds the number of girls by 80. فين الريل نمبر؟ بس خد بالك ده مش الريل نمبر اوف جيرلز، ده هنا في عندنا كي وورد exceeds، that means we have a relation which is the difference between boys and girls. يعني لو كان الريل نمبر ده اللي هو جيرلز كان هتبقى 80 تحت الجيرلز، لو البويز يبقى 80 تحت البويز ونعمل كروس. انما دي هنا جايه قال لي exceeds. طيب يبقى احنا كده الريش بتاعتنا هتبقى girls to boys، طبعا الgirls first هتبقى 5 والboys second هتبقى 7. اوكي طيب و exceeds عرفنا ان احنا الريليشن اللي عندنا ايه؟ sum ولا difference، وطبعا difference هنعمل minus للratio، ال big minus ال small تبقى 7 minus 5 equal 2، والreal number ده اللي هيبقى تحت difference 80. هنشتغل بعد كده cross multiplication. تمام يبقى البويز ال number of boys 7 times 80 over 2 equal to 180 boys. ال number of girls هيبقى 5 times 80 over 2، 5 times 80 over 2 equals 200 girls. طبعا في another method، في ناس بتشتغل باللي هي ال value of part. ال value of part اللي هو ال total، ال real number في total divide الريشيو بتاعته 80 divide 2 تطلع لك ب 40، وتشتغل تجيب ال ايه number of girls وال number of boys عن طريق ان part equal 40، وتطلع لك في الاخر نفس ال result. Thanks my students for listening. I hope you enjoyed my lesson. Practice well and God bless you. Goodbye. السلام عليكم ورحمة الله.